بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله والصلاة والسلام على نبي الله وعلى آله وأصحابه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. برين إسلاما برنوتا كأن التأسيس في علوم الشرعية خجو كتابة بؤورة أمنتي إسلاما فولا جاتمي أفر رجرة فولي جاتمي أفر درسي عبادتها خيسة. الدرس الرابع درسي وخانو برنوتا أفرفا أذكر بعض فضائل الصلاة. وانتون سندورة برنة وعبادة خيستي تكفى عبادة مالك تبرنة جرة أكمل تكت عرنو في طهارة بواسيتي في أكسمت اللي وضوء اللي أكمل تكت كنو برنير الرمو يجينا متكو طهارتي وضوءتي كعملكتي خنون دقولي ما نقولوا تسير جرات عبادة في دمامي صلاة في دمامي خناف صلاني صدرك صلاني قبل بتشدي إن شاء الله. السؤال الأول أذكر دبتلو بعض فضائل الصلاة. جري صدرك صلاتها دبتلو جري صدرك صلاتها دبتلو وجا جري صدرك صلاتها دبتلو يا. طيب الجواب المحافظة على الصلوات الخمس له فضائل كثيرة. المحافظة تيكفتشون وخانو إيقتون على الصلوات الخمس صلاة وين شنرتيفتون له فضائل كثيرة. صدركاه الدكبايا صلاة شنرتيفتون صدركاه الدكبا. فعن أبي هريرة أبا هريرة رضي الله عنه قال سرب الرجالة أن رسول الله صلى الله عليه وسلم ارجم ربي قال نجي أرأيتم مين في أوديسا لو أن نهرا أدوني في لينتك لجنتك في باب أحدكم تكو لا تيسيدرو تيجو ليني بشاريتك أدوني في هولاتي سندرة وكانوا جبيتي سندرة تي يغتسل ندك تيجو جراتي دكتي منه يسرى لجسد يرى كل يوم تشوف قياته 5 مرات يروش نجتو نمتكو ولا سادر بل سادر بشاي يا بشاي قد بريدان حكان بريدان خليك تلو يوني في أي ترى قيات يروش راديكته هل يبقى من درني شيء؟ نما سيرت تورين نيفتي نما تراشن كاملكته ها سيرت تورين نيفتي هنا رسول صلى الله عليه وسلم قالوا لجانين لا يبقى من درنه شيء كام ساتر تورين تكلم نفسه قال نجير كما ربي فذلك أكما أكما نمتكو كاما يوني في تراشن قيت لكته تورين رتنا من سنتي فذلك أكما مثل الصلوات الخمس سلام شنيس أكما قرتيك أنا مكاما تراشن لكته سنتي يمحو الله بهن الخطايا. ربي سبحانه وتعالى نما صلاة شنان يرورتي فتي صلاة دليسا ربي الرحك آية دليسا ربي إسراء كل ليسا دليسا ربي سبحانه وتعالى إسراء كل ليسا. والدرن درن جتون هو الوسخ وسخ جتون خناف صلاة شنان دلي نمد لقونا مرة كل ليسيتو. وعن عثمان بن عفان رضي الله عنه قال عثمان بن عفان رضي الله عنه قال نجي قال رسول الله صلى الله عليه وسلم كما ربي نجي ما من مسلمين تكو ما مسلمين تكو تاني يتطهر خقول كل ليفتو فيتم الطهور خقرتي طهارة ساقوتو تاني الذي كتب الله عليه طهارة ربي دركم سرت قرسن خربين دركم سرت قرسن خقوتو تاني فيصلي أما اللي خسرة تاني صلاتيو ودوته ودوسن قوتته خسرة تاني جو إيجا صلاته جو فيصلي هذه الصلوات الخمس صلاة شننسن خسراته إلا كانت صلاة شننسن تادمرين تاني كفارات لما بينهما دلي تكاو وان قبل ترى أرقم وان قبل ترى أرقم جدو صلاة وليت وان سر أرقم ده يسر أجرتي مارتو ملي يسر هايتو ملي هنتاني دلي قرتي فجر راجلتي هنجا زوري دلي دي سر هايتشو زوري رانجا سرتيس عصير رانجا مغربا شايتي سر راح قادم تيجو خناف صلاة سر تيفتون بقى قد أرقم كفارات لما بينهن أكرم ربي عليه الصلاة والسلام نوهي منتي أجرتي كفارة نوتاتيجو. طيب خناف صلاة عني خيني بو أي كسر كباتي قافي لما فدبر خليك دبنيشو. السؤال الثاني قافي لما أذكر دبدو صيغة الأذان أكاتت أذانا أكملت أذانو كما أذاني ليراف دركما أذاني ليراف دركما أذانا في كمان صيغة الجواب صيغة الأذان أكاتن أذانا أكمل صيغة الأذان هي أكاتن أذانا أكنانونجي. Allahu akbar, Allahu akbar, Allahu akbar, Allahu akbar. أشهد أن لا إله إلا الله، أشهد أن لا إله إلا الله، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول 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 الله. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله. أذاني بفخان أذانم سيقان أذانا تكاو أكاتان أذانا قد شرائن تلوفتين بفخان أنيتشو. الله أكبر، الله أكبر، ربي قدتي، الله قدتي، الله قدتي. أشهد أن لا إله إلا الله، ربي إساتك الشمالي، ربي برادر أكندر رقامبا. أشهد أن لا إله إلا الله سيكاسن. أشهد أن محمد رسول الله رقامبا ملي محمد إرقم ربي كتي. حي على الصلاة، قم صلاة خوتا، قم صلاة خوتا جو. حي على الفلاح، أبو قم ملكي خوتا، قم ملكي خوتا جو. صلاة خناتو ملكي. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله. بفخنان أذان، بفخنان أذان ما جو، بفخنان أذان. طيب السؤال الثالث قابس دفع اذكر صيغة الإقامة. ها أكملت إقامة ما أكاتا تقرتي إقامة نودو بدوجا. طيب خناف اللافسين لنا، لافسين لنا فضلي قدك أذاني أذان أذاني قياك يا ما نمني أذان مؤذنتشو إيرا نما خسام ولا تجو سركان سركان قدو قياك يا ما نم صلاة نم يام إقامة لك كسون. الجواب صيغة الإقامة هي الله أكبر، الله أكبر، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله، حي على الصلاة، حي على الفلاح، قد قامت الصلاة، قد قامت الصلاة، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله. تكتك جو أذاني لما إقامنا مو تكتكان دفني إقامنا جو بخنان إقامتي إقامنا سيجو. طيب المناقشة وانتو تسيري دبني إن شاء الله شاكل خنا شاكل لمي. أكمل العبارات الآتية جتشو سيجدي خنا أكسف كاتب قوتي. يقول المؤذن مؤذني نمني أذان جاء الله أكبر، الله أكبر، تكي تكي لكامتي ونسر رافي مالي اتقوتو كمن الله أكبر، الله أكبر رافي. أشهد أن لا، أشهد أن محمد رسول الله. نو يقول المؤذن الله أكبر، الله أكبر، أشهد أن لا إله إلا الله، سنت الرافي. أشهد أن محمد رسول الله، أشهد أن محمد رسول الله، مالت الرافي. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح، مالت الرافي. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله. بفخران اتقونا بفخران اتقونا. طيب أكنتك إن شاء الله درسي تاني تأرانتنا عسرت تمرة درسي تي أنتم إن شاء الله هاجا ولدت ديبنو الراف عسمرتي جبابنا. جزاكم الله خيرا. السلام عليكم ورحمة الله وبركاته. أذان إقامة وانتم سلامتين يرتب ررو براتون دركمان تيف هابرنو. السلام عليكم ورحمة الله وبركاته.